دھن، وہی جاگیرداری چل رہی ہے۔ اور ݙوجھی غزل دا انہاں دے شعر ہن کہ دعاؤں کا جواب آئے تو دیکھیں۔ دعاؤں کا جواب آئے تو دیکھیں، سرِ محفل شراب آئے تو دیکھیں۔ اور شعر مرشد کہ سنا ہے قتل ہو جائیں گی آنکھیں۔ سنا ہے قتل ہو جائیں گی آنکھیں، تیرا عہدِ شباب آئے تو دیکھیں۔ اسی مٹی پہ تا جو سر گریں گے۔ اسی مٹی پہ تا جو سر گریں گے، زمیں پر انقلاب آئے تو دیکھیں۔ اور اساں ایں محفل دا جیڑھا اختتام ہے، ہک سرائیکی نظم دے نال، مرشد عزیز شاہ صاحب دی ہک خوبصورت نظم ہے، جیڑھی میکوں ݙاڈھی پسند ہے، میں اکثر دوستیں دے نال شیئر کریندا رہ وینداں کہ آہدن پیر فریدݨ کولو آیا ہک مہیوال نماݨا۔ ملک صاحب، کہ آہدن پیر فریدݨ کولو آیا ہک مہیوال نماݨا، آکھیو سئیاں کلھی مینہہ ہے کھیر نہیں ݙیندی۔ کھیر نہیں ݙیندی۔ پیر فریدݨ آکھیا، اوکوں آکھیں لوک ملݨ دے سانگے سکدن، توں نہ ملدی۔ پیر فریدݨ آکھیا، اوکوں آکھیں لوک ملݨ دے سانگے سکدن، توں نہ ملدی۔ آہدن مینہہ مل پئی ہئی۔ مرشد، آہدن مینہہ مل پئی ہئی۔ تے مرشد عزیز شاہ اوں انداز دا ہک سوال جیڑھا میں وی اکثر کریندا رہ وینداں کہ آہدن مینہہ مل پئی ہئی، جے مل پوندا پیر فریدݨ اتلا پچھدے۔ جے مل پوندا پیر فریدݨ اتلا پچھدے، نکھڑے کیویں ملسن؟ جے مل پوندا پیر فریدݨ اتلا پچھدے، نکھڑے کیویں ملسن؟ دوستیں دا شکریہ سئیں، اللہ تہاکوں ساکوں سلامت رکھے سئیں۔